بارطاجيو لي زامي لي ان شاء الله تكونوا كاع بيان. دونك في لا فيديو هذه راح ندير لكم شرح على كيفاش تشدوا ليكزامان لي بروف كومبليمونتير اورال تاع تي سي اف، ثاني لي كومبليمونتير تاع اكري. دونك شويه لا فيديو شكال باش تعرفوا كيفاش تشدوا لي دو رونديفو هذا. دونك كومونس مي زامي، ندير لكم الشرح كيفاش تشدوا رونديفو تي سي اف اس او كونسيرنو لي بروف كومبليمونتير اورال. دونك دخلوا للسيت هذا كيما راكم تشوفوا هنا if-6algerie.com alger test et examen calendrier des examens. تخرج لكم لاباج هذه فوالا، تهبطوا لتحت تلقاو لي بروف كومبليمونتير اكسبريسيون اورال تي سي اف اس او فوالا. دونك بريميرمون تحتاجو لي بروف هذه بور لي بيرسون باغ اكزومبل يديرو ليميغراسيون او كيبيك في السيستم ديكلاراسيون دانتيري اريما. تحتاجو لي بروف هذه تعقبو التي سي اف اس او بلوس لي بروف كومبليمونتير اكسبريسيون اورال باش تجيبون بلوس دو بوان فوالا. دونك باش ديرو لانسكريبسيون لازم يكون عندكم بريميرمون لا بياس ديدونتيتي بيوميتريك اوبليغاتوار فوتوكوبي فورما A4 فوالا. دوزيامون عندكم فوتوكوبي دو لاتيستاسيون دو ريوسيت دو تي سي اف اس او، لازم تكون عندكم لاتيستاسيون اوريجينال دو تي سي اف اس او. عندكم لي فري نتاع ليكزامان هذا وبيان التيست هذا 6000 دينار 600000 كيما راكم تشوفوا هنا. لي زانسكريبسيون تشدو رونديفو اون لين فوالا. فوالا لو ليان دانسكريبسيون كيما راكم تشوفون portail.if-6algerie.com voilà. Ça concernant les papiers à fournir pour prendre un rendez-vous pour l'épreuve complémentaire d'expression orale TCF SO. تاني عندكم l'épreuve complémentaire expression écrite TCF كيما راكم تشوفون فيرسيون اورديناتور. هنا الدوسي افورني عندكم فوتوكوبي فورما A4 de la pièce d'identité biométrique obligatoire. عندكم فوتوكوبي de l'attestation réussie de TCFS en cours de validité minimum 6 mois. TCF n'est pas expiré voilà. عندكم لي فري تاني 6000 دينار 600000. Les inscriptions se font uniquement en ligne voilà. lien d'inscription عندكم portail.if-6algerie.com voilà. هادو هما لي بابي كونسيرنون لي بروف كومبليمونتير اكسبريسيون اكريتي سي اف اس او. تاني لي بروف هادي تقدروا تعقبوها بور افوار بلوس دو بوان كونسيرنون لي بيرسون كي فون باسي او بيان كي فون فير ليميغراسيون او كيبيك في السيستم ديكلاراسيون دانتيري اريما، او بيان تحتاجوها دوطخ بروغرام فوالا. دونك هذا واش كاين كوم بابي concernant des preuves complémentaires expression écrite TCF SO. باش تشدو رونديفو سوا لي بروف كومبليمونتير اورال ou bien لي بروف كومبليمونتير écrite تكليكيو هنا في portail if-6algerie.com. هنا تدخلو ديريكتومون دون فوتر كونت في الانستيتوت فرونسي الجيري. pour le moment كيما راكم تشوفون y a pas d'examen concernant l'épreuve complémentaire orale ou bien l'épreuve expression écrite voilà. دونك تلقاو لي دات هنا كيما راكم تشوفوا، تلقاو هذه سانسكرير كيما لي زوطخ تيست سي لا ميم ميثود. تكليكيو كي تلقاو هنا لي رونديفو ديسپونيبل كيما راكم تشوفوا في الطابلو هذا. يا با دو رونديفو بور لو مومون concernant l'épreuve complémentaire orale et l'épreuve écrite. كي يكونوا لي دات هنا لي رونديفو ديسپونيبل تكليكيو في سانسكرير وتتبعوا لي ميم زيتاب. تخيروا اون دات، تخيروا لور، تخيروا لا بلاص وين رايح تعقبوا التيست سواء في الجي ou bien في قسطنطين باغ اكزومبل. تخيروا لا دات دو بايمون
وديروا ريزيرفي. فوالا جو بونس سي سا لا ميثود بور بروندر ان رونديفون. درت لكم برك ان اكزامبل باش تفهموا. بور المومون يا با دو رونديفون، ان شاء الله بروشانمون يورا دو رونديفون ان شاء الله. دونك حبيت نبارطاجي معكم مون اكسبيريونس كونسيرنون ليكزامان ليبروف ليكسبريسيون اورال نتاع تي سي اف اس او. بريميرمون باش تعقبوا التست هذا جي ديجا اكسبليكي سي كوا لي بابي ا فورنير. فوالا عندكم لاتيستاسيون اوريجينال نتاع تي سي اف وعندكم لي بابي هذوك. دونك كي تخلصوا وتشدوا رونديفو وتروحوا تعقبوا، بريميرمون تلقاو سيدي بيرو عندكم لا دوري ديكزامان في 12 مينوت هكداك. دخلوا بونجور نحكي لكم على مون اكزامان مون اكسبيريونس بيرسونال. فوالا دخلت لقيت ان بروف سيتي ان بروف فرونسي سي جو مسيفيان. فوالا يقدر تاني يكون ان بروف الجيريان سا ديبون. دونك بونجور اسيفون. فوالا ليكزامان هذا فيه 3 طاش. لا بروميير طاش كاين لا دوزيام طاش كاين لا تروازيام طاش. فوالا لا première tâche sans préparation. Une question, répondez directement. Il m'a posé la question présentez-vous. Voilà, j'ai bien répondu à la question hadik. Donc la deuxième tâche, 5 minutes. Il va poser une question. 2 minutes de préparation. Pour te préparer sur une feuille les réponses à répondre. Voilà. عندكم 3 minutes pour répondre à la question. La question. Il m'a posé une question. Il m'a dit هنا رايح c'est des questions. Par exemple يعطيكم un sujet. Exemple نقولوا l'immigration au Canada. هنا رايح تبوزيو دي كيستيون على البروف هذاك. باغ اكزومبل comment faire pour moi j'ai posé des questions هذه comment faire pour immigrer au Canada, c'est quoi les conditions demandées, c'est quoi les papiers demandés. donc c'est رايح يبروبوزي un thème ou bien un sujet وانتوما رايح تبوزيو دي كيستيون. فوالا عندكم لا تروازيام طاش عندكم 4 minutes. Voilà. Il m'a posé la question هذيك quel pays aimez-vous vivre et pourquoi. هنا رايح تشرحوا. J'ai expliqué par exemple أنا نحب la France. J'ai donné des arguments concernant la France. Voilà. Donc هذا واش كاين في l'examen تاع l'expression orale. Juste les questions-réponses seront enregistrées. ويبعثوا l'enregistrement هذاك جو بونس يديروا تريتمون اباري. عندكم 15 جور هكداك يبعثوا لكم الريزولطا. عندكم لاتيستاسيون فينال فيها الريزولطا كيما راكم تشوفوا هنا. عندكم الريزولطا جلوبال وعندكم لي زيبروف اوبليغاتوار. عندكم السكور والنيفو. عندكم الكومبريهنسيون اورال فوالا الميتريز دو ستركتور دو لا لونغ. وعندكم الكومبريهنسيون écrite. Moi, j'ai passé l'expression orale du 13 sur 20, un B2, c'est un très bon score. Voilà. Concernant l'épreuve, l'expression écrite, j'ai pas passé le test. Mais c'est la même méthode. Rendez-vous. J'ai déjà expliqué qu'il fait un rendez-vous. Voilà. Donc, Inch'Allah, تعجبكم la vidéo. Inch'Allah, j'ai bien expliqué. Concernant les deux épreuves complémentaires, l'expression orale ou l'expression écrite. J'ai partagé mon propre expérience concernant l'épreuve complémentaire, l'expression orale. Inch'Allah, j'ai bien expliqué. Partagez la vidéo le maximum avec vos amis proches. Abonnez-vous à ma chaîne YouTube Fernas Vlogs. الناس اللي ماهمش مشتركين في قناتي اشتركوا في قناتي pour m'encourager à faire d'autres vidéos باش نعاونكم. Tani pour partager les nouvelles concernant les démarches Campus France et d'autres sujets intéressants Inch'Allah. Donc max de like. Merci, شكرا, تحياتي لكم Fernas Vlogs. À la prochaine vidéo Inch'Allah. Bye.